پیارے فرینڈز، السلام علیکم۔ ممتاز شام تہاݙی خدمت وچ حاضر خدمت ہے۔ میں اس ٹائم چھینہ شہر سپیشل ویندا پیاں اور اڄ تہاکوں میں چھینہ شہر دی سپیشل اوندی سیر کرویساں۔ چھینہ شہر میں سپیشل ویندا پیاں۔ کش چاوݨ، میں بیج چاوݨ ویندا پیاں۔ اس دا کݨک دا میں بیج چاوݨ ویندا پیاں اور اتھاں میں دکان دے اتے، اݙے دے اتے میں بیج لہاوݨا ہے۔ تے اڄ میں تہاکوں سارے راہ دا، سارا راہ چھینہ تک تہاکوں میں سیر کریساں۔ چھینہ نوتک توں تقریباً 8 کلومیٹر دے اتے چھینہ شہر ہے۔ میں اتھوں 20 گٹو کݨک دا بیج چاوݨا ہے۔ ٹھیک ہے، تساں میݙے نال رہسو۔ میں تہاکوں سارا ماحول ݙکھیساں، سڑک دا ماحول ݙکھیساں، اتھاں ونڄ کے بیج جیویں میں لوڈ کریساں تہاکوں میں او ݙکھیساں، اور تہاکوں اتھاں میں بیج دیاں ورائٹیاں ݙسیساں، اور تساں میݙے نال نال رہسو، تہاکوں میں ݙسیساں بھئی اچھی ورائٹی کیڑھی وہاوݨی ہے، اس دے وچ ہلکی ورائٹی کیڑھی ہے، جیندے وچ زیادہ پیداوار ہووے، زیادہ توں زیادہ ایوریج آوے۔ تہاکوں میں او انہاں دا جیڑھا ہے دکاندار، میں انہاں نال تہاکوں ملویساں، او تہاکوں ݙسیسی بیج دی، اچھے بیج دی پہچان۔ اس وقت تک میں رکشہ سٹارٹ کرینداں، میں رکشہ ٻاہر کڈھداں اور وت ملدے ہیں۔ السلام علیکم، تہاݙی خدمت وچ ممتاز شام اسے کلپ دے نال وت حاضر خدمت ہے۔ میں اس ٹائم گھروں نکلا، تہاݙے نال وعدہ کیتا ہئی کہ بھئی میں بیج چاوݨ ویندا پیاں اس دا، کݨک دا، اور میں وعدے مطابق میں بیج چاوݨ ان دکان تے آ ڳیا۔ تے اے اس ٹائم سویرے سویرے the time ہے تے اے ترکا کریندا کھڑوتا ہے۔ میکوں آہدا بھئی حالے میکوں ٹائم کونی، حالے ویٹ کر۔ ہیں؟ سمجھ نہیں آئی۔ میں ویڈیو بݨاندا پیا تیرے نال۔ تے اے ہے جی ایندی دکان، اے مالک نہیں، اے منشی ہے۔ تے اچھا، توں ترکا کر گھن ہے، تے تیرے کول میں پچھساں کہ بھائی، جیڑھا بیج ہݨ کاشت تھیندا پئے کݨک دا، اے بھئی کیڑھا کیڑھا بیج سارے یعنی کہ دوست بھرا ایکوں کاشت کرن، اچھا بیج کیڑھا ہے، ہلکا کیڑھا ہے، تے جیڑھا ایوریج زیادہ ݙیوے، جیڑھا ایوریج ماڑے اللہ پاک کول ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ اچھا۔ ساݙے کول اے ورائٹی ہے نا، چھ ست ہن۔ اچھا۔ اوں چھ ست دے مطابق ساکوں جیڑھی آسے اوہا ݙیسوں۔ انہاں توں ݙسیسے نا بھئی انہاں چوں اچھی ورائٹی کیڑھی؟ فخر بکھر۔ فخر بکھر۔ تے اس دے بعد بکھر سٹار۔ بکھر سٹار؟ جی ہاں۔ اچھا۔ گلیکسی۔ اچھا۔ انار۔ اچھا۔ ٹھیک ہے، اس توں بعد اڳلی آ ڳئی تاں اللہ نیکی ݙیوے جی، اکبر۔ اچھا۔ 2019 اکبر۔ اچھا۔ تے اس توں اکبر 2019۔ جی ہاں، ٻیا سحر تھی ڳئی۔ اچھا۔ تے ایوریج سب توں اچھی یعنی کہ کیندی زیادہ کلے دی، کلے the average کتنی ہے؟ اللہ پاک۔ کلے the average کتنی ہے تاں ݙس۔ نہیں، جیڑھا توں بیج ݙسیندا کھڑا ہے، کلے دی کتنی ایوریج ݙیسی ہے، ایویں یعنی کہ اندازاً؟ اندازاً؟ ہاں۔ اندازاً کم توں کم 22 بوریاں، 23 بوریاں ݙے سڳدے۔ 22، 23 بوریاں؟ ہاں۔ عبدالرحمان، اے جی دکان دا منشی ہے جی، اے آہدا پیا جیڑھے جیڑھے بیج ایں ݙسن، بھئی ایندی ایوریج کم از کم 22 بوریاں کلے the average ݙسیندا پئے۔ اے گودام انہاں دا کھاد دا ہے۔ 22 بوریاں کلے the average ݙسیندا پئے۔ فخر بکھر تھی ڳیا۔ تے جیڑھے جیڑھے ناں ݙسن، اے بیج پئن۔ آہا، آہا۔ وے ڈھولا، وے ڈھولا۔ اے جی انہاں دی دکان ہے جی۔ اے بیج پئن، کھاد پئی ہے۔ انہاں کول بیج ہوندا ہے، انہاں کول کھاد ہوندی ہے۔ اور ریٹ لسٹ ہی میں خیال لڳا ہویا ہے۔ انہاں کول اے چیز وی ہوندی ہے۔ Tin tin tin. وے ڈھولا میکوں ڄاݨدا اے، وے سب میرے ہاݨ دا اے۔ سب کچھ شرابی میں، بھلے بے موادی میں۔ اے ترکا کر گھنے، میکوں آہدے میں تیݙا بیج لوڈ کروینداں۔ تے اے ترکا کر گھنے، ترکا توں بعد انشاءاللہ تعالیٰ میں جیڑھا بیج توں چاوݨا ہے کݨک دا، 20 گٹو، میں او اپݨے رکشے تے لوڈ کریساں۔ تے او میݙا رکشہ سامݨے کھڑوتا ہے، ٹھیک ہے۔ میں اس ٹائم چھینہ شہر اچ پہنچا ہویا۔ اے چھینے شہر دا اے ماحول ہے، اے اݙا ہے، ٹھیک ہے۔ تے جیڑھے ویلے میں بیج لوڈ کر گھنساں تے وت تہاکوں میں ݙکھیساں کہ بیج میں لوڈ کیتی کھڑوتاں، ٹھیک ہے، او میں سارا تہاکوں میں ݙسیساں۔ اس وقت تک تساں سٹاپ کرو۔